شعیب علیہ السلام اکھیندا ہے، اساݙے اندر فیصلہ کر، اساݙے درمیان۔ وقال الملأ الذين كفروا من قومه لئن اتبعتم شعيبا إنكم إذا لخاسرون۔ اوندے سرداریں آکھیا جو اوندی قوم دے ہن کافر، انہیں دھمکیاں ݙتیاں، اپݨی قوم کوں آکھیا کہ اگر تساں انہیں دی تابعداری کریسو، تساں وی نقصان ݙیکھسو۔ جو کجھ اساں ایں نال کریسوں، تساں ایں نال وی کریسوں۔ اللہ فرمیندا ہے، فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ فَأَصْبَحُوا فِي دَارِهِمْ جَاثِمِينَ۔ پچھے پکڑیا انہیں کوں زلزلے، صبح دا اپݨے گھر وچ موندھے پئے ہن۔ شعیب علیہ السلام دی قوم دے اتے ترائے قسم دے عذاب آئے، ترائے قسم دے۔ اتھاں رجفہ آکھیا کہ زلزلہ آیا، زمین جھٹکا ݙتا انہیں۔ ݙوجھی جگہ تے فرمائے، فَأَخَذَتْهُمُ الذِّلَّةُ۔ ذلہ آکھیا ویندا ہے کالے بادل کوں۔ کالا بادل آیا انہیں دے اتے۔ اوں ݙیہاڑے اللہ رب العزت وݙی گرمی کیتی، اتنی شدید گرمی جو انہیں دا ساہ نکلدا۔ ایݙوں بادل کوں آمدا ݙٹھا انہیں، انہیں آکھیا، ہݨ ٹھنڈک پئیسے، بادل آمدا پیا۔ بادل دے تلوں کٹھے تھی ڳئے سارے۔ اوں بادل وچوں اللہ رب العزت آگ برسائی انہیں۔ ݙوجھی جگہ تے فرمائے، فَأَخَذَتْهُمُ الصَّيْحَةُ، فرشتے چیخ کیتی انہیں دے اتے، انہیں دے کلیجے پھٹ ڳئے۔ اے ترائے عذاب شعیب علیہ السلام دی قوم دے اتے آئے۔ زمین جھٹکا ݙتا، بادل بھاہ وسائی اور فرشتے چیخ ماری۔ فرمایا، الَّذِينَ كَذَّبُوا شُعَيْبًا كَأَن لَّمْ يَغْنَوْا فِيهَا، جنہیں جھٹلایا شعیب علیہ السلام کوں، گویا اوہ